بزي زخونه حجازي بزي زخونه ردائي وددخا خلخا كاب زيرو تبجيسكا نيتورك بزي بالكام مجدي كابزي تبجيسكا هابتام نخد كون كابدك يخيلي من الباتون من الباش زي فتحو خوين خسمعك خيلي እንደሆነ ግን እዘን ሸውዓተ ወልፍታት ነተሐሳስባ ወልፍታት እንተዳ ኣለዋኻ ሃፍታም ዘይትኾነሉ ምክንያት የለን እዘን ሸውዓተ እዚኣተን ነነመኔን እስኪ ንርአየን ሓደ ንዝሰለጦም ሰባት ወይ ሃፍታም ንዝኾኑ ሰባት ምጽናዕ بخمي درجة أبز درجة بتصيحهم بخمي مجدي انتهي تتقيمهم أبز درجة بتصيحهم يلقاك تصنعهم كتكلها لك كتكني قبل كان كتحسد قبل كان قناعات حسدنا مكانينات قلمله أبغى كل يقولون انتهي دا مصنع كهابي يمتبقيسهم أبز درجة بتصيحهم يلقاك تصنعهم كتكلها لك نعاتهم بزتصنع خيو قصري نعاتهم بزتصنع خيم قصري من قدخه تحصروا لها مالتي قصر خلته بزعبا مصا هيوتك طرح حلافنت وسد حلوف هيوتك حلوفي حلافنت هيتوسد له وددخ ديخه تبوساقيل كديخه عبيخه كرتد ديخه لك حلافنت هيتوسد له زناتك حلافنت هينبره اي سدرخه اي محبرسبك نعوق دفو سخ حلافنت كتوسدو لزلكان مصا هيوتك بناي حلف هيوتك اي تشقرر اي تبساجو حلافنت كتوسد زلكان اي مصا هيوتك سلسته هذا اتاويتات كنبر اتتتو نسو يكونن هابتخا اتتترفو يهابتخا 1 مليون كتركب تخليخا بورحي 1 مليون وصاتات انت توصالخا هافتا ما يكون كان نسخ اختفت ما يدخلنا اتز ترفك يا هابت زحسب اتز اتخا يكونن هابتخا اتز ترفك سلازي تحتي اتاويتاتك ختنبر كتقلا لك 4 خمت كل غزي نبلو صقمات فتح ابكندي بقى هنف نفت بالغنزب بين ركب كمزي غمزي نو كمي غير صقمات فتح لك حسب السيوتي زي قارص فلفلنا اتاو زنصلكا صقمات كتفتح لك استصقمه سق نحجي تزراريبنا لينا زخون يكون واغا خفل خلينا ابنت اب حدا بوتا زلو محبرسب بصمع ماي بقى قحتيو خون خلي بقى غرورو نقيصو سومنا دي اوارح ماي طفي اخت كونت خلي سخاب بوت ماي حيسكا نافت بوتا تخيدكا واغا زواغ يو خمسلكا نو نحنت فيستو خندزي نو اقدل لي قال نو بريغا يندمص سب زعدكو بزبل كاي واغا مخنياتو شجر يزي صقم كتفتح لك خاتمه زلخه كمز عينታት ተሐሳስባ خلوكالو አፍቲ صقم ዘለዎ አው ክትተኩራለካ حموشته نشلمات ወይ ከአን ማዕረግ ገለመለ ክትወخ ይብልካ ታይዝወخለካ نيشتي ነገር تعوت مش بقى فلطو لي هفتامي متحازي باللين بقى علماي تصورني زخبره ጫማ تعدك زخبرت موبايل تعدك زخبر مكينه تعدك هفتام كوينكا بقى كترأ تدل بقى كل سب سجدلي بقى فلطني انا متحازي باللين هفتامي እንዳበልካ ክትጉርር ትደል ወይ ከአሪያክ ትገብር ትደሊ ክትወخ ይብልካ ንኸንዚታት አሞንጎ ሃፍታም አተሐሳስባ ዘለዎ ሰብን አሞንጎ ድኻ አተሐሳስባ ዘለዎ ሰብን ፍልልያቶም እዚዩ እታ ሃፍታም አተሐሳስባ ዘለዎ ሰብ አይወኽኒ ትዕግስትሎ አሎ ትድኻ አተሐሳስባ ዘለዎ ሰብካ ህውኽ ድሽተ ዕዳጋ ዝጠልቦ ሞያ ተምሃር ዕዳጋ ዝጠልቦ ክእለት ይሃለኻ ዕዳጋ ዝጠልቦ ንግዲ ይሃለኻ
ብዙሕ ግዜ ንሕና እቲ ክእለታትና ድዩ እቲ በቃ ሞያታትና ገለመለ እንመሃሮም ነገራት ዕዳጋ ዘይጠልብዎም እዮም እዚ ሓበሬታታት ንእክቦም በቃ ብዙሕ ግዜ በቃ ንሓስቦም ነገራት ሲ ዕዳጋ ዘይጠልብዎም እዮም ሕጂ ዕዳጋ ኣብ ዘይጠልቦ ነገር ኣቲኻ ሓይልኻ ይተባኽኑ ንኣብነት ኦልሞስት ን5-6 ዓመት ንዝተፈላለዩ ኣዋልድ ኣብዛ ዓዲ ትግርኛ ዝዛረባ ይሓተን እሞ እንታይ ዳ ትመሃር ኣለኽ እንታይ ኢለን ሜክኣፕ ብላ ኣይ ዶንት ኖ ክሳብ ሕጂስ ክንደይ ኣዋልዴን ሜክኣፕ ተማሂረን ዘለዋ እንዴ እግዚአብሔር ይዋነን ምክንያቱ ልዕልተን ሜክኣፕ ዝገብራ ኣዋልድ ሲ እተን ሜክኣፕ ዝመሃራ ዘለዋ በዚሐን ሕጂ ታ ዕዳጋ ፀቢብ ኣላ ማለት እዩ ሃፍታም ክኾና ይክእላን በዚ ዓይነት መንገዲ ብዙሓት ኣቴና ዘለዋ ማለት እዩ ስለዚ እቲ ትመሃሮ ነገር ዕዳጋ ዝጠልቦ ክኸውን ኣለዎ ዕዳጋ ሃነፍነፍ እንዳበለ ዝጠልቦ ነገር ክኸውን ኣለዎ እታ ሻብዒትኻ እታ ኩሉ ግዜ ዝዘራርበላ ቀጻልነት ያለኻ በቃ ተስፋ ይትቁረጽ ሓንቲ ነገር ጅምር ኣቢልካ ኣይትግደፋ ንፉዕ ቲክቶከር ክኸውን ነተይልካ በቃ ሰብ ላይክ ኣይገበረለይ ሼር ኣይገበረለይን ኢልካ ክትጎድፈ ይብልካን ተስፋ ውጽኢት ክትሪኦ ኣለካ ክሳዕ መወዳእታ ክትጓዓዝ ኣለካ ንግዲ ጀሚርካ ድኳን ሰባይ መጸነን ኖ ክሳዕ መወዳእታ ክትሪኦ ኣለካ ዝኾነ ነገር ትጅምሮ ነገር ቀጻልነት ክህልዎ ይኽእል ኣለዎ ኣብ ቀጻልነት ዓወት ዝመጽእ ጀሚርካ ትጎድፎ ተኾይንካ ኣይትዕወትን ይኽእል ስለዚ እዘን 7 ወልፍታት እንተ ዳ ኣለዋኻ ከም ሓደ መበገስ ዘይብሉ ወድድኻ ሃፍታም ንኽትከውን ዘለካ ተኽእሎ ልዑል እዘን 7 ነገራት ከም ወልፊ ጌርካ ሕዘን ወልፊ በቃ ወልፊ